ወንጀል ሕዝግና ዓድሎ በቃ مسعطو تفاليمو عدو محزون جيجنا ادولو سيفيلان سلاز قتلو اي انا زحطو سيفيلان سلاز غودئي زحطو تنغركي عطوق جن يبلك له انا وين ابرايا لو تي دي اف اي محري يبلك فربي زاخلا يهاب نعد تما زبالاي كي اتو صنحما تما زبالاي كي ين زارب ديو غدفنا بان زارب نود تما زبالاي كي اتو دين بدف يما تمزبلاي سمعني تمزبلاي تايلك تمزبلاي بعلو وديونا زي مصت وليلاتم يول نيرم تا خوينو ها نغرنستي تمزبلاي محدرا زي حزناين خديب نيرو اي ولو وصلنا ما تكلف خضر يوم لا انا عنده انا ما تكلف نوخات لا يوم فتكلف يوم ثم ما بدف تمصنا في نوض انا زارب لنا صلحنا كذا هو مكوي كنت من الخمر بحرجه نساي سلسله نعم تفانقلت هذا مو خدمه لك الله حزب كوي زارب السو هذا دام صنبا واه او السودان للسي نمنتاي زي ملس عدو مسزبو رايا سيقمط قال يقمط السودان للسي كاب السودان اب نفاس حصا صحاي كونسي الى حاتي تزملس لي ملسي اي نبرك او زملس لي ملسي وازدا دجنا كو إلو ازود خرطات للس دجن يلمو كنغرك نبا تصفاي انا شرخي دبيت تمرت صحاي يزني تفانا علي ولا بالفيديو ولا بالتلفزيون ملسونا اوكي ادم صنمو زحونا وا ازم سبازيهم تفناقلم دم هو او كندان ور من يلوم تا خوين زخل مليون وصي غزا دي سرح لما تግራይ تا خوينم نارايا زيم صقمنا انا تدليخا هندي ليبا انفستر حزو ولا مريت تليفون تسفاي لبحالو نو تفالي نيو تسفاي سمعني ازار رايا نمتابنا رايا زخدنا عندهم زي يخدو اتا مو سمعنا ولا نايم سو زي غزا سرح اتا انا مو غوتي دلخو انا زمسلني ملس لخو كما غوتي يكون مجمرا زمسلني ازملس شقط خونلو فتحاو خوين كي حتتسي مشقط خوينلو اسمرلي حدا كلاي زغل تقاليسكا مريت تግራይ معراب تግራይ كيملسخا ناب دبر برهان تمصي يبلكالو اذ كل حيلنا او دبر برهان رجف او السودان جهو تتحيزو نمعراب تግራይ كي واقع كي يوص نسودان تشيطو نير اول حزون تاتلن لخ من يزغورو لزخلو اتغجله مستم وتادراو مرحت زولم سمانت نغادي واي حزس زعما حساب للاسي تسفاي تالتبحال اتاي بود زير زودي اتحاوي تسمعنا ما تسفاي سمعك وانا على حسكتنا نال كحسكتنا احنا تو يملس لكم ناتكاي ملسكي تكون كبرت بالكم غدا خبركم واي انا زقدسن للحزب لك الله كلهم يكونم 50 عامت ملوء لك الله بحقي بارتينا ما حضره ديلتنا جبره حزبون دساقيلو انا تزخون كزلزلو نعيز ملكتن للحزي اسي ملس هو لك الله ايرتراويان يوم زم سوات زيوم اب تግራይ للو كاوم كلاقلن مجمرع كاوم سي تبان خوينه زناته يزنات خاي زناته يكبللني حزقنا مقله ايرتراويان لو صره تغارو يبلك الله وانا قطر حدا قال سيسيو بدحرو حتتنا معراب تግራይ دغان سمن تግራይ نغ يبلكم الله حزقن انت عينا خنقبر دليخمنا اتنا قد قطز مصفانوسي مسو تصاميدوم ناي مساريا منقد غيرملو مسو تصاميدوم نادغا حكمنا منطيلم نفانو يحكملو دم يلقسلو دم ادتاتي زفزف فانو يبلكالو سمرلزي من يدغورلز مقاله زلو دحر دخونه ولا دينا تخايخون عيناتناي تግራዋይ ኾነ ዝጉጅለዚ ግን بتعمل له دحر دنقሮስ دخونه لمغنيات خا تግራዋይ دي ኾነ ሶርሱ ምንጩ ትግራዋይ ስለዚህ ኾነ ኦሪጂኑ ትግራዋይ ስለዚህ ኾነ ጨካን ኾይኑ ይብለካል ንዑ ያን ድፋለም ለኹ ትግራይ ካብዝ ነጻ ተወጽያ
أو قدم تجار تطودوا الأكل يلي بفتسم دحرقوا فدرال منجستي تجارو جزءات عد بوتاتهم حاتيتهم إلون عنا فوق عنا تحسوا أيخوني فدرال منجستي كنجركا يكردك أورومو إيه مسيزيل منجستي كنجرك كندي منجستات قد كت أمنا جزي أمنا كل جزي ناي كنجرك أوكي كاب ممهر لسين تماهرنا له رجفنا له كاب زندي حزي تمهرنا ناوين كن غاديكم دليكمنا تاي كن جبر نتصنتنا دلينا أيخوني أنت مساعات لو مسي خوينو إذا منجستزي خلته 100 عام يكنبر خوينو لعلي سبدي عدموم خوينو تقد كيتنا كوينا بافوموز كاود عبي مجزاتيسي اي مصنا ينير انديام تغارو وا شعبيا دي غورو نجر انتاي الله يلي شعبيا زي غورو بتግራይ يلي موسو تصاميدلو تصاميدي خوني تلوخهم اخيلو تنقحلم بحد خوينم له بقى احواتيو تغارو رغيفم زخلو منسي جمهالو عيقا دبادمة إذا كله صورنا رجفو عد غير حليفكا من دفرة بتفتحنا عتملس زلا منيو انت أي خوين تملس إلو عدو سلزخونة حزبو سلزخونة بتسو سلزخونو بارتونا وعلى سلزخونة هيقدف همور جبران سلذي ناي صباح نايلو من لامي زيجا كل عفافت ناين غد كمي مالتي بغمي بمتاي ساينس كله تعفطه اتم زبلاشيو نبلاشوم بدحرقو نافتي ناي تግራይ ግዛት ናቲ አበይ ናይ ትግራይ ግዛት ታሪክ ተጠቅስ ተምጽእ ታሊ ባይዘወይ አውሱ ሰብላይ ግን በፍጽም አይሰር ስለትናደዱ ይኸሙ ትለኹም ተናዲድ ጋዝ መጽ ነገር የለይ ብልሒ ጥበብ ሓዊስኻ እዩ ዝመጽ ኩሉ ነገር أقول له وانجلنيا جن وانجل السجد فوسي مقالة له وانجلنيا تحبار له وانجلنيا عقم تجني غالب بان سومالي لتوقعه كله دقطيتنا عقم ترى كاسبة هو سو أبدأ ينتنو أين خديك ولد دلي ناسف حتى انتن دبرهت اللي دبابي سيال الله زحت تنحتو نيرو أمون قاتي خاني يكونو أسف ولا تدق مليخي زحوي تهو خلو نعوك سمعنا عصر ما تديد وطبو أي تأيك بالدل يا مخنيات انتو مسرتها حتى زيادة بلن أنا حسابيك منم وحسن خوين دا شادين أنا ما بسكف حتى تلقى هذا حتى تزيكين كاجن تسفيش ريتو خدات أول هل دحنا تحتو غزتك لك هذا اللي مسيلك أي ماشي لك أي تولني حازش حتى حزو حتى تعليك هابني هاي مسيلك ريتو تخوين سمع عندن حتى لي هون حتى هون يبلني دمك أزودو تايل مسيلك أحنا سب تجراوي أحنا بجد خزت تجراوي كن جورين خليج سبايزي تجراوي يكون خوي أنا ود جوندرية سلزي الجوندر وكيل لمحرا وكيل إزم محدر سلزي أنا تجراوي يكون خويلو دك تجراي لا بحر لا قتل أصني توميو تيكون لحتى تكاز حتزي سلزي سخاجر زي يوم محدره تجاري يوم محدر وتبلا خاسي بمتى ملكي عيفا تجراوي جيل خيي سمعنا عنده حوحات لا إثيوبيات لك كان نرد مبر تجراوي لا تكاج فلتي واحد سلطان له ها غندر خا يقبلوا وي دي خونا هم جرم يقبلوا وي ابوكم مسكري ابو ازودي وهمزه للبس تجراوي خمز لليل كو ابوكم مسكر لقاكوي تاتينا انا بعلون تجرينا تناغاري كونرلسي كونرل ناي متاي ناي مندنو يردي أنت تلعب خا تجاري يوم لهم محدر ولو الخايل لك الله بمتى ملك هذا مالتنا تجادا لين دي ويا صفو تجادا
ايوه كاي دق والكايتي او دم حد ولو تعدي ማለት ተማሪ ጥራሕ ዲኹም ትደርሱ ህዝብ ሲ እንዲያም ይለካ ደመቀ ደም حضرሎ ትግራውኛ ተናጋሪ ይለካ ናይባ ትግራዋይ ዝሆነ ትግራዋይነት ከተቀበልኩ ላይ አይደል ያለ ግን ትግራው ማለት ያለባቸው መሰለ ወድራያ በደል በድሉና እዩ ዩንበር ካብ ደብረጽ ሆነ ስለ ወልቃይት ደመቀ ዘውዴ ይቀርባል ትቀደዳላችሁ እንዴ ድፍረታችሁ ክንደይ ከተደፍሩ ይኹም ደህና አድልሃ ሐሳብ ንፍራ በደሉና እዩ ንሓቶይና ፈሪነገርዩ ብንሳቶም ተጋሩ እሱ ግን ትግራዋይ ሆነ ግን ማለት ነውሪ እዩ ብጣዕሚ እስኻቱም ዲኹም ማንነት ወሃብቲ ዝኾንኩም ማለት ባዕሉ ይኹን እዩ ባዕሉ ትግራዋይ ይኹንኩም ይብለክለኹ ይኹን እዩ አንድ ጊዜ ቆይ አንዴ ላስረዳሽ ይኹን ነው እኔ እንትናሽልም ራሱ ነው ትግሬ አይደለሁም አማራ ነኝ ይባል ቆይ አንድ ጊዜ ትግራዋይና ሰፉ ተንቤናት ተንቤንስ በእነዚህ አይነት አላየውም ነው አይደለም አማራ ነኝ ኢሳያስ ስማዕሞ ኢሳያስ ወድ ተንበኒ ትልነር قدم حزي ወደ አይወልኩን حسات إلى فلت تنبني never ever واتزانا رغبه نحط معتي ولا تمالي تسكتني ارزقا انا تراوي يقولكم سي نمنتايكم تግራዋይ ትውለኩም ما يقولكم نيره انا اقولكم معي خليها قدس ندو انا كل تግራዋይ سي كل تግራዋይ تግራዋይ يدولو ኢሳያስ انا اقولكم I don't care about انا I never say it never ኢሳያስ ኤርትራ ማይ ኤርትራ ተዋጊው ኤርትራ ሞይቱ ደመቀ ተገላቢጡ ክበላለ ጸለይ ይኽእሊ ትግራዋይ መኻኑ ፈልጦየ አይ አነ ይኾን ኢሉ ተኾይዱ ስማዓኒ አይኾን ኢሉ ተኾይዱ አይ ትኽደ ይብሎንየ አዳምጠን አይ ትኽደ ይብሎንየ ባዕሉ ታትብላ ለኻ ኢንተርቪው ዶ ሓሳብ ዶ ተላትኒ ተናሐማ ሓደ ጊዜ አንተ ለምን መራት أنا تفكرين يكون يحتطوا واي تفكرين أنا بتفكر سالكالله أتولوجيك ينقرأ كالله قصة تخيدوا حدو أيقدشني أي تخد لي يولي غندر تتقبله ما يقبلوه تي مرت ناي غندر كم زي خونه يزفلت أنا أمحارة يجيلو 1 مليون تقراوي فناقيلو ما عتش حسابات قتيلو سيت ديبارتمنت بشوفوا صحيفه إيش دملو إن دمك أزودو كريميناليست إلو صحيفه العالم مفليت ولا كله معلم هذا تقراوي خيم يوم غندر خيدم خبيب ماما تقارو غندر خيدم تقارو خيب ماما تقراوي خيم قدي فمو نو أنا كشلي خوني بقى عايزني شنو نقدر فاضل مش شاقيوا تقراوي خينا خونم قدي فمو يكونوا وين حسابك انا كنت كبدي زرو انت تهدالله شي وين حسابنا እንዴ ሰው እንደፈለገ እኮ አይደለም ዓለም እንደፈለገች አይደለም እናንተ እንደፈለጋችሁ ድምጽ ወያኔ ላይ አባቱ ማለት ነው ካልሐዚን አይ ትግራይ ግዛት بزي مخانو فرق ودم بزينا تግራይ ግዛት مخانو بጣዕሚ يحزنيه كنقرأ كارد بጣዕሚ يحزن كغوري يخلي حز أنا كغوري يخلي حزي زي مخانو يحزنيه ناي تግራይ زي مخانو تمريت حزي او التجارو زي مخانو تግራይ بملأ التجارو سلا زي الله خع نبوينو او التجارو كون ليولي كبل اي خيلي حزن حساب كسمعنا كاينه تسفاي حتى اذا ما صنعت لنا عن التسفاي لا تسفارات هتو بهتو تدرر من قوي بربره عندي لا حتى ليش حتى لا تفريد عندي بقى احنا حسابنا هتو دي منقص دي تسفاي منقص دي بقى منقص دولت عندي تسفاي حتى لا تنطن هند تمسك باربارا بليز ميت ادرك بقى عند ጊዜ انا صبركاي ساعات راي انت تطيري ነው አንድ ጊዜ ለማን እንደምሰጥ አውቃለሁ ይሁን ነው አንድ ነገር አለ እኔ የፈለኩትን ለበረከት ላይ ነገርኛ አንተ ትጠይቃለህ ዴራ ፕሊስ ባርባራ የፈለገ ነገር ማለት ነው ማድረግ እችላለሁ እኔ ግን እናትና አባቴ ከየት እንደመጡ ሊቀየር አይችልም እኔ ስፈልግ ኦሮሞ ነኝ ማለት መብቴ ነው you cannot change ግን ተጋሩ ቤተሰብ እንደወለዱኝና you cannot ታንቃችሁ 10 ሚሊዮን ትግራዋይ ወጣችሁ መታንቃችሁ መቀየራችሁ ነው የኔ ማንነት እኔም አልፈልግም ብዬ ሰው ተወለደ ነው ደመቀ ዘውዴ ተጋዳ ላይ ሆኖ በ10 ዓመቱ 40 ዓመቱ ተቃሊሱ ወልቃይት ሲናብ ትግራይ ክልል በጌ ምድር አውጽያሲ ትግራይ ሪጅን ክትኾንስ ተቃሊሱ እዩ ደሐራይ ተበደልኩም ስለዚህ ተካፎ ስለዚህ ጸላኩም አምሓር አይሆነ መሓራ ህወሓት خلي سرد جرمانيا يقبريو وحات صليتو سو كمو غيرو
ሕማቅ ነገር ገይሩዎ በደሉ ከን ሓትቲና ማንነቱ ግን ይካናቴክ ስላለም አይደለም እንዴት ነው ትግራዋይ ተገዳላይ ለምን ሆነ ተገዳላይ ለምን ሆነ ልንገርሽ ለምን ትግዳይ አንድ ጊዜ ቆይ አንዴ ልጨርስ አዎ አለ ተሳሳቱ አለ ልጨርስ አንዴ እኔ ይውላችሁ ደስ የሚለው ማለት ነው ሞጣ ምን ይላል ደመቀ ዘውዴስ ተጋዳላይ ነው ተጋዳላይ ነው ይላል እና ተጋዳላዩ ታጋይ አልሆነም ደመቀ ዘውዴ አማራ ነኝ ካለ እኔ እኮ ሲሪየስ ነሽ ብዬ ነው የማዋራሽ እንጂ የነ ሞጣ ምናምን አናሎጂ ብታመጪ እኮ ነው እኔ ስለ ቆይ እኮ ነው እንዴ ዶሜተር ዩርሰልፍ እንትን እንደዚህ እና ስርዓት ያዙ አንዴ ላውራበትና ጨርሳለሁ ከዛ ትመልሱኛላችሁ አንደኛ ነገር ልንገራችሁ you cannot take identity ሰው ከተወለደ ትግራዋይነት በፖለቲካ ነው ካላችሁ ንገሩን በቤተሰብ ተወልዶ ከሆነ ሂጋረት እናትና አባቱ ማለት ነው መተው ተናግረዋል እናትና አባቱ መተው በድምጽ ወያኔ አባቱ በተለይ አባቱ አይተናል ውሸታቸው ነው ማለት ነው አባትዮ ውሸታቸው ነው ይኩኑን ከኔ በላይ ከአባትዮ በላይ ልታቀና አንተ እንደ አረ ፕሊዝ ጋይዝ አንዳንድ ጊዜ እንትን እንሁን አቦ ባሉ ተቦ አዲው ተንቤንያ ለም ባሉ ተዛረበለኮ ቻለሱ በደንብ ወከብ አስቀምጫለሁ ከፈለክ ይላል አባትዮ ብሏል የለአከማሪያ ልጅ ነው የአጋመ ልጅ ነው የተንቤን ልጅ ነው ብሏል ተጋዳላይ ልጅ ሆነኝ ኔሩ yes ተጋዳላይ ኔሩ ታዲያና ለምን ታጋይ አልሆነም ባዴን እኮ ነው መሆን የነበረበት አማርኛ ተናጋሪ እኮ ባዴን ነው ኦኬ አሁን አንቺ የፕሪሞርዲያል የነ አሁን ከአብይ አህመድ ጋር ያሉ እነ አረጋው በርሄ እነ ግደይ ዘርአጽዮን እነ ሙሉ ነጋ ሁሉም እኮ ትግራዋይ እኮ ነው ስለዚህ የሚያጣላን ነገር ቁም ነገር ከሆነ ስቴት ጉዳይ ከሆነ አገር ከሆነ ህይወት ማጥፋት ከሆነ ወንጀል ከሆነ ያን እገሌ እንደዚህ ስለነበረ አይደለም እያንዳንዳችን አንዱ የህወሓት ደጋፊ ወይም ተቃዋሚ የነበረ ሰው ነው አዎ ነበር አልኩሽ ግን አሁን እኛ እያልን ያለ ነው ወልቃይት ጽናንዶ በሆይዱ ኮቃ ገደፈናንዶ አንተ ገደፈናንዶ ጽና አሁን አንቺ nobody is saying that የደም ጥራቱ አይደለም ቁም ነገሩ ደመቀ ዘውዱ ያስተዳድረው የምዕራብ ትግራይ ልጅ ነው it is okay አለ ተስፋይ እኔ ደግሞ ኦኬ አይደለም ትክክል አይደለም ደምዚህ አንተ ዝም ብለህ የአፒዝመንት ፖለቲክስ ነው የምታራምደው ፊት ያየህ ነው የገንዘብ ፖለቲክስ ነው የሆነ ያለው ፌር አይደለም ለተፈናቃይ ለ1 ሚሊዮን የትግራይ ተፈናቃይ ከወልቃይት ፌር አይደለም የምትናገሩት ያፈናቀለው ደመቀ ዘውዱ ነው የገደለው ደመቀ ዘውዱ ነው አስሮ የፍጭኝ ረሽኖ ተከዘ ወንዝ ላይ የጣለው ደመቀ ዘውዱ ነው አይ ደመቀ ዘውዱ ያስተዳደረው ኦኬ ትግሬ ነው አትለይኝ ሲፒኤልኤፍም ትግሬ ነው እየተቃወምኩት ነው ካንሰር ነው ያልኩት ነው ማኔ ያስተዳድር ምናምን አላልኩም አይደሉም that's the point እንግዲህ ለምን አንቺ እኮ ከተስፋይ ጋር ቀጥለሽ አሁን ለዚህ ነው ይኩን አይደለም አትበለው ሁለተኛ ነገር አልኩሽ ኖ ዘሪ ነው ሀደ ነገር በንዛማ ወልቃይት ንዛረብ ለና ወልቀቶት ሲ አብ መሬት ወነለው እዩ ከዝወነለው እዩ አፍቱ ዝነበሩ ሲ ንታዓቶም ክንስማማ አለና ነበር ሶልካ ናይ ባዓል ከድሌት ከጥራሕ ሆነ This guy is a criminal, the top of the criminals. The top. እሱማ መጠየቅ አለበት እኮ አልኩ እንደ ማንኛውም ወንጀለኛ መጠየቅ አለበት እሱ ብቻ አይደለም ሁሉም መጠየቅ አለባቸው but ይውል አይደለም የማለት ስለማንነቱ እኮ ነው የተናገረው ደግሞ ስለደመቀ ዘውዴም አይደለም ወሬ የነበረው እዛስ ወልቃቶት ናቸው ነው የሚያስተዳድሩት የምዕራብ ትግራይ ልጆች ናቸው it is okay አለ ቃል በቃል አይደለም ወልቀቶት ለዛም ትግራዋይ ነው የሚመራው ደመቀ ዘውደ ትግራዋይ ነው ያለው ያልሆነ ነገር መስግደፊ ኮምፓየር ገር ወግን ግደፍ ወንዶ ታዩ حجون سي سمعوا ما خنقركم حدا نقرك تحزوا زلكم تمالي ጌታቸው ረዳ ለአዲስ አበባ ከናለ ንስኻትኩም መምሐራይና ለኩም ወነርኩም እዚ ራያ ብራያ አንድ ከወሲድዋ ማን ያምከመሉ ማን ይሉሃሉ
تمالسي ጌታቸው ረዳ አምሓራይ ትብሉ ወኔርኩም ጌታቸው ረዳሲ አምሓራይ ናሕዋ صناح أنا يحسون كم ترك خيلية كم ترك خيلية برت حقيتو أم سبعة زعته وسبعي تجرى لي تسعة قيح سبعي من يزولوا وسمم تلي نسو نحن درؤهم كون نحن نفولت من زياتهم أم حريم راينا ورو تجرينا ناولو كم زجرم تزاريهمنا إلكم نتزاروا وزنورو خامكم دي مالت اللي هذه جيتا شو رداس بربرة سنحم لا عاوزين كبدي تروي نجار بقى بدي تروي ما يفرجنا خلت ساعات مولو كوز جيران تانياتني لما خيدو كوتس فايلة بقى يلي خيدو يو خيدو بقى نمشي حساب أنا تو أنا حتوقع يا بحري جينا يدم أتا سخاد معرف عنده واي جنوسايد فتشمس جينا يتولى الحزب خاطر عينت رسح زرو عينا نزرو لنا وا زراون زي زراون بانفلت ويلي قد عيني كابدي زرو قتلن جانتم اي اسفو تقدر تناغر الا انا حقيقة انا يتري سمع سخاله سمع منيخا عطر مات نختقاوم نختدقفوا يتمصوا كتزاروا يخاودي يكون منيخا أشياء وبيزخم بسنة سرعة نجار قبل التجمع ينوسخلو معما تحوات كاش جيجن الناتيو أدمين اندخي أساخل يندو معروي ما ينقر ملقوكو جيجن النات زبحان محفركو محفرسوكا ختم محاضر I don't think أنا أقول لكم أي مثلاً نبي بورهم تخطط لهم سادي هذا كمان أنا دحنا كايدي مسؤولكم كما إذا ويكون هذا نجار له ندم كذا نحر سيرنا يومبر خنبركويو إذا كسرتوا لكم إذا كتبوا هذا لكم لكم بوري هذا لما كساو ندينا مسلالكم ده أبي أحمد مالتنا جوناثان فاتسمان مسلالكم that doesn't mean I can do something shit I can't يهونا نجار ما رجع متشلون نجار لينا متفاجئتوا تمساس لو والقطو تجارب وباند بليس عندي ليش أوكي thank you لا مسالي مالتنا even ማለት እኔ ኢትዮጵያን ናችሁ አማራ ሁኑ ጎንደር ሁኑ ተጋሩ ሁኑ ሁላችሁም ኢትዮጵያን ናችሁ ተጋሩ ብሔርተኛ ነው የምትሉት ለትግራይ ኬር የሚሰጣችሁ ቢሆን ዲሞግራፊ ከይቀየረኩም እንደው ህዝብ ይንበር ተመሳሲሉ ይንበር ትብሉ መሬቱ ከሕዝ ተገብሩ አይኮነን ካመስኻትኩም ግን ታይትገብሩ ለሁም በፖለቲካ ይስኩም ንሰብት ጻሉ ካው ህዝብ ይጥፋ ካው ኮስኻልክ 10 ዓመት ማለት እዩ ካሪ ሰብ ይሙላዮ አይ ዩ ዶንት ኬር አላ አትለማ ኮስኻልክ ሓደ ይኩን ሓወይ بعال صادقان بعال جيتاچو كيدم እኮ خمت نحنا نولا يكونن ኢሎም መጽዩ አቱም ሰባት ሱይልና ተስፋይ ውን አነስተረዳኽዎ መቸም ካባይን ላዕሊ ምስ ተስፋይ ዝተሳደደ ዝተጻረፈ ሰብ የለን አውዙ ሶሻል ሚዲያ ሕዝ ዛረው ዘለ ግን አይክልን እምበር ህዝበይ ከምዝ ጆኖሳይድ ከምዝ ፈጸመ ሲፈልጦየ አብዛ ሰዓት ሳይክልን ይብለካሉ نمتعنا زي الرادة جينا يلو وبسألك تحاوس يلا هم جينا يلو دحنا صبق أنا حسابها الناس عصر خمسة عين الزرع عصفي فتوني مسي كنا خمسة تسمع مع فلتك أي تقواطر شوي ويفلت هذه قواطر في أنا بقى تحتها يا خلا وا زي تقورو ما تشين ندق برو ألكو كنا ناس يكون كحزي توخنا أصفوا حنت شعنا أصف حفي حنت كذي واي بيجا خبرنا وا تقرنيا أستخاخي الناس اللي استزاروا ناس وا كيدم كم تحمد يوم زم سبات كيدم عطا عصر مات بيزا خاص نسرعة تقول زينا يود الحق النام تخم تبطل نزل لهم سخمهم عرف أنا أيت الكفني بليز حشوت يوم سؤال أزاربني نو عصر مات ميت قبر اللي بليز أجمل لنا نفلتينا بحاجة جزية خلو كنجور وسلا زين خيل إيش بحال زلمبر أورد كوخم تجارو تودينا تو يكون نزول زلو we did أو أركايفنا نيه state department فلتو UN فلتو بكا كاوس رحنا نقصل أوزي تسفاي أيكون كان يلوا
بربرة جقنا يلوى أيد حنان ولينا عنده حقنا نقصر زيقا عندي هو واحد دقافي مالتنا من يلح حابتم استخاتكم يتم حادروا يزبله مريت تقراي يزبله نعاخاتكم ندحر زي ما حادركم مو مريت بس هو فريتي تقراي اي تصفاي انتنا يلب سمونا تطف تصفاي يالو مريت تقراي ነው ብሏል مريت تقراي ነው እናንተ ግን አተመዳዱ አይተም حادروا ولا اوزلو ይሁን ወይም ወልቀቶ ትሬሎቹ የተናገሩ ያስተዳድራሉ ነው I agree on the statement free I agree on the statement ቤታቸውም እኮ ትላንት ብለዋል የህወሓት ወልቃይት የለም የትግራይ ህዝብ ወልቃይት ነው ወልቃይት ነው ኦኬ እዚህ ላይ እኛም ችግር የለብንም ግን እኔ መሰረተ አንደኛ እንዲቆጣና እንዲሰድበኝ እኔ አግባብ ነው ብያለሁ ምክንያቱም የጠየቁት ሁለት ጥያቄ ነው አንደኛ በስማም እንደነሰንሲት እንደተቋርጽና ወይ በጃና ተዛረኩ እንደሐሳብ ግዴ ተቋርጽን ለኻ ወይ ለይ ስንህ ማንሻ ስለምን ፍንሽ ሰንተስ አንሻ መጀመሪያ ነገር ደቅ ምዕራብ ትግራይ እዮም የማሐድርዎ ኢትስ ኦኬ ማለት ትክክል ይሆነ ነቲ ጀስቲፊኬሽን ማሃቢዩ ፕሪቶሪያ ኢና ፎከስ ንገብር ተጋሩና ሓደ ክንመጽእ ተኮይና እቲ ዝነበረ ምሕዳር ኢሌጋል ምሕዳር ይንቃል ኩሉ ሰብ ወልቃይት ዘለ ህዝብ መራሕቲ ይመርጽ እቲ ተመረጸ አካል ተጸዋዕነቱ ንትግራይ ይኸውን እዩ ዝብል ኦኬ እዚ ኢና ክንገብር ዘለና ብድሕሪኡ ሕቶ ዘለዎ ወልቃይት ማንም ወልቀታ ይኹን አምሓራ ይኹን ጉራጌጃ ይኹን ይጥይቅ እዩ ተስፋይ ግን ደቅ ምዕራብ ትግራይ እዮም ኢትስ ኦኬ ምዋሉ ትክክል ይሆን ካን ኢለ ቻሌንጅ ገረ ሓደ ካላይቲ ተሞኡ ዝኔው ሰባት እውን ኢትዮጵያውያን እዮም ኢሉና ነው ቶም ተጋሩ ምስተነቀሉ ካብ ጎጃምን ካብ ካልኦት ኦሮሚያ ተፈናቀሉ ሰባት እንጽኻ ኣብ ናይ ተጋሩ ገዛኦም ተወሪሶም ኣብ እንዳማቶም ዝኔው ሰባት ዲሞግራፊክ ፐርፐስሊ ተቀይሩ ናብ መረበቶም እዮም ክምለሱ ዘለዎም እምበር አይ ንሳተሙን ኢትዮጵያውያን እዮም ስለዚህ እዮም ክነብሩ ዘለዎም ተልካ አው ኸይዱ ዝመርጽ ህዝብ ወይ ምንም ትርጉም የብሉን ምክንያቱ ተቆርጡ ሚኒማል ገይሮም እዮም ማለት ነው ፖለቲካ ነው ገንዘውና ፖለቲካ ነው ገን ሰውልና ናይ ጸላውን አረጋው ነው ገንዘውና ማጸላውን አረጋው ይኩን ስማዕ እስኪ ይኩን ወልቀተ ተምሓሪ የለው ድዮም አለውባ ስለዚህ አለ ዘምወልቀተ ዘምወልቀተ ዝዮም ከዓ ህዚ አንተ ወይ ባይዘወይ ልቢ የወልካ የንበር ተስፋይ ጽንቡቅ ገይሩ መልስልካዩ ምክንያት አነሲ ክስካ መተማዩ ናተይ ርስተይሲ ክስካ መተማዩ ክምል ዝደሊ አነ ከም ትግራዋይ ኮይነ ጽናሕ ክነግረካ እኳ እንደ ካልአትሲ ኩሎም ተመኡ ዝሰርሑ ወንጀለኛት ሰሲ እንኳን ንሳተሙስ ሕወሓት አታሐወይ አነ መስተስታይ ቀንድ መጻሊ ዝነበረ እዚ ቲክቶክ ናብ ትዊተር ንማ ዓድዋ እዮም ጸላእትና ዝብሉ ሰብ ሓደ ሰብ ተስፋይ በይኒ ነው ዓድዋ ተዘበልካ አነ ስለና ጽልይትኩም አይኮንኩን ኣብ ፍትሑ ተኻል ተዛረው ግን ህጹል ካን ተደጋግሞ ለኻምበር መልስልካዩ ንሕና ሰሚዕናይና ተሓተትካ ሰሚዕናዮ ሞስተመለሰና አሐተ መልስልካዩ አነ ተመለሰለየን ከብለካ ነው በቃ ወንድለ ተመለስካ ናብ ወይኩ ያቲ ናብ ጸርፊ ናብ ገለ ምክንያቱ ዓሙ ስለዘይ ፈቅደሉ እዩ انا كاز نغصن دهم يصف ሁለት ደቂቃ ትግራዋይነት ካስ የጠራጥረኒ ልካዮ መልስልካ ስለዚህ አሲኻ እዞም ወንጀለኛታት ንምዕራብ ትግራይ የማሓሰቡት ኮይንካ ልስን አለ አዳምጠኛ ለምን ርክትት እዞም ወንጀለኛታት እዞም ጀነሳይደራት ንምዕራብ ትግራይ የማሓድሩ ወልካ ጃስቲፋይ ትገብር ኮይንካ ንስኻውን ካብ አቶም ተሌሪ እካን ይለ ህይውን ቃል ያዚያ አይ ተዛበ ኖሪ ሆንጀ ደሓን አኽለኩም هذه بحسب ተዛረው ከዚ ተሳይ ወሪደሎ ተሓተትናዮ በቃ هذه ላው ሓሳብኩም ቶ ካሪ መማረት ጽምጹ ያው ሓንቲ መገግናውና ተጋሩ ባርባራ ጨርሺ ከዛ ይሬ ከዛ ባርባራ ከዛ ይኮብ ባርባራ ይኩን ነው አራ ለና ና ባርባራ በይዛ ካስነ ስርዓት ግበር ተስፋይ እኮ ሃማናዩ ሲልና ሃለውሎ ይነል ዋስነ ስርዓት ባ ሱን ኮይ ነግረኩም መንግስት ይኮነን ዘመሓድር ህዝብ ይውልን በቃ ከማኻ እዩ ኢሊቲ ይብለለ በቃ ሞ እንድሕርትሕቲ ይኾን ካስኾን ተስፋይ ግን ማንዛና ወይ ካናን ታሕቲ ሲልኩም በራራ ይኮነን ምንድነው አሁን ብውክር ውስጥ ገባችሁ አቲ አሰፎ ተመልሐስ ክንዳደ ጎር ለዓባይ ሰይት እኮ ይኺ በቃ سخوان أبدا خالي تعرف أنا خسرفك يندي حربلك سمعك نقرأ كنت خسرفك ناتي ولا حسب حالك قال وزعبه
አድሚን አለው ስምት ወጣ ፍረ ስምዕማ ኣነ ክቕፅል ምንታይ መሲልኩ ኩሉ ተመሳሳሊ ሓሳብ ስለ ዝኾነ ንእሽተይ እውን ኣነ ክቕፅል ዕድል ሃብኒ ፍረ የት አለ ተፈቷል አንተ ባርባራ ስነ ስርዓት ለምን አትይዝም? ምን አደረገች? እሷ ጋር የምትጣለው ምን ሆነህ ነው እንዴ? እኮት ምንም ያደረኳት ነገር የለኝም። በቃ ነገሩን ከታወቀች እንዴ በረራ ትላለች እንዴ? ትልቅ ሰው ከናት ስናከብራት አትከበር ትልቅናቷ ታድርገ እንዴ? ኧረ ሰው እንደበል ስፋት ነው እንዴ? አሃ አንቺ ማን ደምሷ ሳታስገቢ እሱ ምን አስጎታ አሁን እንትን አደረገ? በእናታችሁ እኔ በጣም ነው የምታስጠሉት። ጂሰስ ክራይስት አንደኛ ምን አይነት ፖለቲካ አድሚንሽን አንድ ጊዜ ያሰፉ አንደኛ በጣም ፐርሰናል ነገርን ታረጋላችሁ። ፐርሰናል አታድርጉት። ነገር ሸለል እያላችሁ ለመሞጣመጥ ለመሳዳደብ እንትን አትበሉ፣ አትዘጋጁ። እንዴ ተረጋጉ። ፖለቲካ እኮ ማለት የትዕግስት ስራ ነው። አንደኛ ሰው ሲሰድባችሁ ምናምን ችላ እያላችሁ እንዴ እኛ ስንት ሰው ሲያርበናል? ስንት አገር ቀን በቀን አይደለ እንዴ ህወሓት ቤቶች አጀንዳ 4 አመታችን ከመጣን ቲክታክ ላይ እንዴ አደይ ቆናኔ አለበልና አይ ስድብ አቁሙ። አሁን ወደ እንትንሽ ጨርሽና ከዛ ላይ ኢሬ ከዛ ጓራየ ከዛ ባርባራ ወይ استقصل ተወደ መጽሐፍ ቅዱስ ቀጽል መጽሐፍ ቅዱስ አንብብ ጋድ ኣነ ናኸ ይኾነ ነነሉቲ ቀጽለ ሰፉ ችግር የብለን ግን ድሕረ እዮም መጽኦም ሁሎም ኢለ ሓኒ ኣነ ስሩንቲ ወዝኒስ ብጣዕሚ ዘግርም እንዲ ንሕናስ እንኳዕ እኳ ንፋለጥ ኮና ቀጽል ናርኩም ቀጽሉ ሓደኩም ተናገሩ ጀኹም ጽቡቕ ኣሰፉ ኣነ ታየ ክብለል እየ ኸይድ እምበይ ተስፋይ ራያ ትክክል የኾነ ሓደ ሰዓት 25 ደቂቃ የተስፋይ አጀንዳና ስነ ስርዓት ገርና አጀንዳና ተመልስ ቦሺ ካአቱም ተሐሰባት ያ ትልጽሐፍዎ ቆያ ሰላማው ሰልፍ ተስፋይ ከይተልዑ ተስፋይ አጀንዳ ላይ ሆነ ዝጽሐፍዎ ያለ ትሱ ነው ትሱል ተናገረ ሁለን ሲጽሕፈየን የተን ሐሳባት የዝለካ አጀንዳ ሒዘ ነረናትና ሓደ ሰዓት 25 ደቂቃ እንድለቱ ተዛሪው ለዓቅሙ ስኻና ይዓልኻ ሰላማው ሰልፍ ታይመስል ነይሩ ወድለክ ለኹ ፍረ ለስሕት ምስሓ አይደኖ ችግር የውሊ ግን ለክ ለኹ አና አጀንዳ ሒዘ ነይረ ሓደ ሰዓት 25 ደቂቃ አላትናገረ ስለዚ ክጅምር ተለኹ ምዕራብ ትግራይ ብተጋሩ ዝመሓደር ለዝበለ ሕሸት ትግራዋይ እንደሕዘም መሓደር ለኾይኑ 1.5 ሚልዮን ህዝቢ አፈናቂሉ ተጋሩ አጽኒቱ በአሜሪካውያን እዚ ጀኖሳይደር ዩል ተባሃለ ደመቀ ዘውዱ ትግራዋ እዩ ክብለነ ይኽእል ይውዚ ላባሕሪ ናቃተለ ዝድብሪ ብላውሒ ዝወስድ ርእሰ እሙን ብንውር ከይቕቦር ዝገብር ትግራዋይ አይኾነን ትግራዋይ ተጋሩ እዮም ያኔ ማለት ትግራዋይ እግዚአብሔር አይደለም የፈጠረው ወንጀል መስራት ከማንነት ጋር ምን ያገናኘዋል? ምንድነው የምታወራው? በቃ ለትግራዋይ አይውክል ምስግደፍ ከተሰሚት ካን ያሐስካ ለትግራዋይ አይውክል በቃ ዋላ ወደ ትግራይ ይሁን ለትግራዋይ አይውክልን ትግራዋይ ውን ይሆነን እሱ ትግራዋይ አይውን ይበለን አحنا ንዓ ትግራዋይ አይኻልና ብግዲ ባይዘውሪ ማለትና ሓደ ነገር ቁጽኩም ዳህውሃት ደመቀ ዘውዴ ትግራዋይ ምኾነ እንደዚ ሰክሲ ዳይ መጋባሪ ሕማ ነገር ክሰርሕ ውን አላማው ምናምን በቃ ሐቡና ናይ ትግራይ በቃ ነገረኝነቱ ምናምን በህል መሳካት ቦሽ በቃ ይሁን በቃ ሰላም እምቢ ብላችሁታል ለምናችኋል እኮ ተለምንኩም እኮ እምቢ ልኩም ናዓና ተመላለያይኩም እናንበር መናጢ ይቀልዳሉ እንዴ ስለ ቤተሰቦቹ እኔ በጣም አነ ግን ዘይተረደና ሓደ ነገር ንዓጽረመት ከሓቶሲ ዓጽረመት ወንጀል ናምን ኖ ተጸሚድካ ዲኻ ብስሩኸ ቸልቸልዋ ሶኻ ማሐዝ ደግ ሓሳብ ማሐዝ ለምንታይ አኹም ሓሳብ ይህብለኹ ስቆል ሶኻ በርከተ ጸሚድካ ኻንሳ ይወድ ግደስ ደግ ደድሕና ታይ ለምንታይ አይሉለኹ አፍታለለኹ ምዕራብ ትግራይ ብተጋሩ የሆነ ዝመሓደርሎ ካብ ተጋሩ ወፃኢ እዩ ዘሎ አው ሱዳን ኸይደስ አይምለስ ብልጽግና ይሕለፉ ደጀና እዮም ኢሎም ንይልኪ ኢሉ ዋላ ስላብ ልኾነና አቲል ዓድና ሙለስና እዩ ዘሎ ዘውዚ በቃ ዓድና ሙለስና ዓደይ ሙለስኒ ኢሉ ለለው ሱዳን ለሎ ሓውና ተቃጸለ እናጠፍአ
معلتاو لاموته أو أش دشور حصاني حقيل تبهله لابله نايسلانا وينو أولا لوز أجا من نافلته مبرهت يولو ما يولو نانورو نافلته كم زي عينت أفزو خاك كان تكاوي هم مزعني تردن تككل يخوانن أكايدو ناي تقراواي سنو البوانا حيزوون يمزن إيه سلازي تو تقراواي النولو تو تقراواي أيو النولو تقراواي تفانا قول زل حزبيو أبا عدس ولا وسيدومس جازاي سرح اللوم يلنا جازا سريح خاين وريل بقى توتاليس رسع ويولو معرفت قراي تفانا عليسي يرسع جازا سريحكم هاو ويولو من اللوزي ناي حوحات يخويني معرف تقراي ناتا ايدي لخوين حوحات انت تولو ترى ساطر ورايات الزارب يالو تقاطاقوني لمن እንደሆነ ወራያት ተናገር ከቃላት ፈይ ይጓልኒ ከቀለ ናይ حوحات معرف تقراي ناتا ايو يبلي ناي حزب تقراي ايو تغارو ونيرم تفناقيلوم لامربتهم حزب تحبابيرك ملسوم ييل سلازي ازي تبلتلو كتحمازق يولي ጌታቸው ረዳ ስለ ተናገረ ተው ኃይሉ ሐምዚ